جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، جتھاں کہ رہبر سرائیکستان کانفرنس منائی گئی، جیندے وچ پورے پاکستان توں دیگر قوماں دے قوم پرستاں نے وی شرکت کیتی اور سرائیکی رہنماواں نے وی شرکت کیتی۔ ساڈے کراچی توں آئے ہوئے مٹھے تے من بھاونے دوست ڈاکٹر عقیل مختیار صاحب وی ایں ٹائم میرے نال موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں کہ اج دی کانفرنس کوں کیویں ڈیہدے پئے آپ؟ جی سر۔ میرے حساب نال اج دی کانفرنس زبردست اور کامیاب پروگرام، اور خاص طور تے جیہڑا اعلانیہ جاری کیتا گیا، میں ایہہ سمجھدا کہ ایہہ وسیب دی نوجواناں دی جیہڑی خواہشات ہی اور ساڈے حق اور حقوق دی ایہہ گل ہی، اور صوبہ سرائیکستان دا اصل جیہڑا مقصد تے مشن ہا، اج جیہڑا انہیں پی ایس بی کی طرفوں اک مشترکہ بیانیہ، اعلانیہ جاری کیتا گیا، اوہ میں سمجھدا کہ انہاں نال بالکل اساں اتفاق کرنے آں اور ایندے واسطے ہر طرح دے جتنے وی نوجوان ہن، جتنے وی مختلف سرائیکی قوم پرست جماعت ہن، انہاں نے اتفاق کیتے اور یقیناً کہ 14 اگست دے بعد اگر گورنمنٹ دی طرفوں ایندا اگر کوئی لائحہ عمل نہ بنایا گیا تاں یقیناً جیہڑی ایہہ کال دتی گئی کہ 14 اگست دے بعد سرائیکی قوم پرست جماعتاں جیہڑے ہن صوبہ سرائیکستان دی تحریک واسطے بھرپور قسم دا احتجاج اسلام آباد دی طرف کریسن۔ اچھا ڈاکٹر صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں اپنے خطے دی آواز کوں بلند کیتا ہے۔ تساں ڈٹھا ہوسی کہ بے شک کراچی چ پروگرام ہووے، روہی چولستان چ پروگرام ہووے، تاں جھوک ٹی وی پیش پیش کھڑا ہوندا ہے، جبکہ مطلب کجھ نہ ہون دے باوجود وی اپنی آواز کوں بلند کریندا ہے۔ آخر تے جھوک ٹی وی دیکھن والے ناظرین کوں کوئی پیغام دیونا چاہسو؟ بالکل، میں جتنے وی وسیب زادے ہن اور وسیب دے مختلف سیاسی جماعتاں، تنظیماں، گروپ ہن، انہاں کوں چاہیدے کہ جیہڑے دوست اساں وسیب دے واسطے، سرائیکی عوام واسطے اور صوبہ سرائیکستان دی تحریک واسطے مثبت ایکٹیویٹی اور عملی کم کردے ودن، ساڈا وی اخلاقی فرض بندا ہے کہ اساں کوں سپورٹ کرنی چاہیدی ہے۔ اور جھوک ٹی وی دا یقیناً ایہہ وسیب دی آواز اور ایہہ ساڈی آواز ہے، ایندی دیکھ بھال اور ایندے تمام چیزیں دی میں سمجھدا کہ اساں کوں خیال کرنا چاہیدا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈے نال دیگر وی کجھ لوگ موجود ہن، پاکستان سرائیکی پارٹی دے کراچی دے عہدیدار ایں ٹائم ساڈے نال موجود ہن۔ اساں کوشش کریسوں کہ اساں انہاں نال وی گل بات کروں کہ اج دی کانفرنس دے حوالے نال کیا فرمائش۔